ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا ۋەتەنداش، 2022-يىل 9-ئاينىڭ 3-كۈنى. بۈگۈنكى ۋەزىيىتىمىز توغرىسىدا نېمە دەيمىز؟ مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى، ئانىڭدىن كېيىن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، يا، يا، ئەمەسكەن جۇمۇ. بۈگۈنكى سۆزلەيدىغىنىمىز ئاقساراي. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا جۇڭگونىڭ زورىۋاللىقىغا قارشى پىكىر بايان قىلغان ئاقساراي باياناتچىسىنىڭ باياناتى، مۇشۇ قاتارلىق مەسىلىلەر، مەركەزلىك مەسىلىلەر دېگەندە، ئۇيغۇرغا قارىتىلغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئېلان قىلىنغان دوكلاتقا قارىتىلغان ۋە دوكلات ئاساسىدا ئەمدى ئاقساراينىڭ باياناتچىسىنىڭ پىكىر بايان قىلىشى ۋە شۇنىڭغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەر، ۋەتەنداش، ۋەزىيەت. ئەمدىكى ماۋزۇ، بىرىنچى ماۋزۇ، ئاقساراي بېيجىڭنىڭ ئۇيغۇرلارغا زىيانكەشلىك قىلىشىنى دەرھال توختىتىشقا چاقىرىق قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى كىشىلىك ھوقۇق دوكلاتىدا ئوتتۇرىغا قويۇلغان تەكلىپلەرنى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ قوبۇل قىلىشىنى ئۈمىد قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئاقساراي ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 9-ئاينىڭ 1-كۈنى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا ۋە باشقا ئاز سانلىقلارغا قاراتقان زورىۋاللىقىنى دەرھال توختىتىشقا چاقىرىق قىلىپ، چەكلىمىسىز شىنجاڭغا كىرىشكە يول قويۇشقا ھەيدەكچىلىك قىلدى. مۇستەقىل تەكشۈرگۈچىلەرنىڭ شىنجاڭغا كىرىشىگە چەكلىمىسىز يول قويۇشىغا ھەيدەكچىلىك قىلدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشخانىسىنىڭ شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق توغرىسىدا، ئۇيغۇرىستاننىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالى توغرىسىدا ئېلان قىلىنغان دوكلاتتا ئوتتۇرىغا قويۇلغان تەكلىپلەرنى قوبۇل قىلىشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ئاقساراينىڭ ئاخبارات كاتىپى كارىن جېن فېرى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق مەسئۇلىنىڭ ھەپتىنىڭ 3-كۈنى ئېلان قىلغان دوكلاتىنى قارشى ئالىمىز. بۇ دوكلاتتا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شىنجاڭ رايونىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار ۋە باشقا ئاز سانلىقلارنى خالىغانچە كەمسىتىپ، نەزەربەند قىلغانلىقى ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈردى. ئاقساراينىڭ باياناتچىسى جېن پيېرى مۇنداق كۆرسەتتى: بىز، يەنى ئامېرىكا، جۇڭگو ھۆكۈمىتىنى زورىۋاللىقنى دەرھال توختىتىشقا چاقىرىق قىلىمىز. باياناتچى جېن پيېرى ئوخشاشلا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ مۇستەقىل تەكشۈرگۈچىلەرنىڭ توسقۇنلۇققا ئۇچرىماي، شىنجاڭغا مۇستەملىكە ئۇيغۇرىستان كىرىشىگە رۇخسەت قىلىشىغا ھەيدەكچىلىك قىلىمىز. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 9-ئاينىڭ 1-كۈنى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: بۇ مۇھىم دوكلاتنى ئامېرىكا قارشى ئالىدۇ. بۇ دوكلات جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا ۋە باشقا ئاز سانلىقلارغا، دىنىي گۇرۇپپىلارغا قوللانغان كىشىنى سەسكەندۈرىدىغان مۇئامىلە قىلىشلىرىنى ۋە خورلاشلىرىنى ئىشەنچلىك تەسۋىرلىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشلىرى ۋالىيسى مىچېل بارچېلېت ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 8-ئاينىڭ 31-كۈنى بۇ دوكلاتنى ئېلان قىلدى. بۇ دوكلات مۇنداق ھېسابلىدى: جۇڭگو غەربىي قىسىم رايونىدا ئۇيغۇرلارنى ۋە باشقا مۇسۇلمانلارنى خالىغانچە كەمسىتىش بىلەن نەزەربەند قىلىپ، ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈردى. بۇنىڭدىن باشقا، ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق ۋەكىلى گرىنفىلد، يەنى توماس گرىنفىلد مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ۋە ئىتتىپاقداشلار بىلەن ھەمكارلىشىپ، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىشىنى توختىتىشنى تەلەپ قىلىدۇ. گرىنفىلد بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى: ئەڭ مۇھىمى شۇكى، كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ پۈتۈن ئەزالىرى بۇ دوكلاتتا تەكشۈرۈلگەن نەتىجىلەرنى دەرھال مۇھاكىمە قىلىپ، بۇ زورىۋاللىققا يېتەكچىلىك قىلغانلارنىڭ، جۇڭگو ئەمەلدارلىرىنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىشى لازىم. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ باياناتچىسى مۇنداق بىلدۈردى: بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ كاتىپى ئانتونىيو گۇتېررېس بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ئىشخانىسى تەييارلىغان شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى كىشىلىك ھوقۇق توغرىسىدىكى دوكلاتتا ئوتتۇرىغا قويۇلغان تەكلىپلەرنى قوبۇل قىلىش كېرەكلىكىنى ئۈمىد قىلدى.